الله بيتر چاي عنده يلا بيتر چاي الله بيتر چاي بابر من جار نرا تيري شير بار بابر شير نالي چا شير پيري تخانو ياتا ولا الله بيتر چاي ذائقہ داڑان مچ کنے لگی کا ڈنگی نا اور اچھا ہے اللہ انتا جوڑ کے لئے داد تصافو سے سی اٹھی بسو کونوں گڑا اللہ بہتر چاہیے ہم تو یہ دم نے ایک صاف ستھرا ہو سی نانا نزد تھی بورگا کو صاف ہو لوں پتی تھی اللہ چاہیے گڑا انتا جوڑ کے لئے پتی کے برے لئے نانا نزد تھی وہ صاف ہو لوں دس دافت گڑا اللہ چاہیے ہم سبزی مرے دافت سبزی ہو ذائقہ تو بڑھ پکنے دسا اللہ تیرا بیتر چاہے کہ انتا نہ ہو دا گران تو خبر اپنے لیو دانا ذائقہ بیئے نائی گڑا چاہے انتا ہوتی تینگی دا دے کھرے نو گڑا انگا اللہ بیتر چاہے کہ انتا چاہاں کرو بکی میٹ آئی دسا اللہ بیتر چاہے کہ انتا نہ ہو انتا نہ بوچ سینا ارے دو انتا سی دا مچ دیخا انو گرزی لگی باٹی دا اس تا صبح تم ایک دا مچے پیر ڈاولٹے دانا ذائقہ پیر بڑا کمپنی تا فرکل مارو کمپنی گوڑا انتسیاں کشی رہتا اللہ بہتر چاہیے